Welcome back ناظرين، خبرن جو سلسلو جاري آهي ته اوهان سان اهم خبر شيئر ڪري رهيا آهيون. اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته Peshawar ۾ P T I international circus company جو حشر سڄي دنيا ڏٺو، پي ٽي آء جي هڪ ميمبر به پوليس جي مهمان نوازي قبول نه ڪئي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، اطلاعات واري وفاقي اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ اهو چيو آهي ته پي ٽي آء جو حشر پوري دنيا ڏٺو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ اهو بيان جاري ڪيو آهي ته پي ٽي آء جو جيڪو حشر ٿيو آهي اهو پوري دنيا ڏٺو آهي. پي ٽي آء جي هڪ ميمبر به پوليس جي مهمان نوازي قبول نه ڪئي آهي، پوليس مائيڪرو فون تي پشاور، ڊي I Khan ۽ ٻين علائقن ۾ جيل ڀريو تحريڪ کي دعوتون ڏيندي رهي. صوبائي وزير جو وڌيڪ چوڻ هو ته Peshawar ۾ P T I international circus company جو حشر سڄي دنيا ڏٺو آهي. ان جو وڌيڪ چوڻ هو ته پي ٽي آء جي هڪ ميمبر به پوليس جي مهمان نوازي قبول نه ڪئي. Peshawar ۾ P T I international circus company جو حشر سڄي دنيا ڏٺو آهي. اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو اهو چوڻ آهي پوليس مائڪروفون تي پشاور، ڊي I Khan ۽ ٻين علائقن ۾ جيل ڀريو تحريڪ کي دعوتون ڏيندي رهي آهي.